السلام علیکم۔ سی سی پیش دو ویلاگ من جوڑنگ کو۔ او اے گندے اے ون سٹی انت۔ تو اے ون سٹی قادر آباد روڈ انت۔ اور بالکل روڈ ءِ بالکل ٹچ شا قادر آباد ءِ آخیر کہ است انت، انچو 1 کلومیٹر ءِ فاصلہ۔ اے آئی جنڈا اے ون سٹی۔ ادا آتنا ما دو ویلاگ من مالا جوڑنگ کو۔ اور اے کہ است ہوٹل ءِ پوزیشن انت۔ اے ہوٹل ءِ پوزیشن انت، ادا کہ است نو پدا ما ایشانا سوج کنن کہ چیو چیو کہ است انت ادا سہولت چیو دستیاب انت، تاکہ بجائے ایشا دگہ جاگہ پرچے پمے چائے خاطر و کھانا خاطر مئے مخلوق کوئٹہ رو۔ تو بجائے ایشا کوئٹہ روگا فریشمنٹ خاطر آمدہ بیائن۔ سر کمے نمنگو بیائن۔ شے سائیڈ آ بوشتے، کمیں روشنائی بی بی۔ اچھا، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ سر مروچے ما تنے دا کہ ما اشکتا تنے اے ون سٹی ناما نا کمیں فریشمنٹ خاطر آ۔ تو سر شمئے دا چے سہولیت مطلب دستیاب انت؟ السلام علیکم، شمئے باز باز منتوار، شما دیہات چکر جت۔ جی، جی۔ جی، الحمدللہ، اے ہوٹل ءِ ہمے اے ون سٹی ءِ the second time ءِ فریشمنٹ خاطر آ۔ جی، ہما جی۔ بنے چے او، سموسہ، چائے، چپس۔ سموسہ، چائے، چپس۔ چپس، جی ہاں۔ جی۔ اور آرڈر ءِ سرا، اما سجی ہم تیار کنن، کڈی کباب ہم بنائنن اور ادگا بریانی اور کڑھائی مچ ہمے ادا استن۔ جی ہو۔ آرڈر ءِ تیار۔ اچھا، آرڈر ءِ، او ٹھیک ہے۔ جی۔ مہمان وخت کہ ہمے بیت ہما شمارا، ہاں۔ اچھا، شما وتی گڑا فون نمبر ادا بگوشت کہ چیویں فون نمبر۔ جی، سلو موشن ءِ تھا۔ صحیح۔ 033۔ 033۔ 44۔ 44۔ 66۔ 66۔ 88۔ 88۔ 90۔ 90۔ جی۔ باز جوان۔ نمبر انت، جی۔ تقریباً 1 گھنٹہ پیش ہم کال کنت۔ شما کڈی کباب لوٹت، مکمل دغرا۔ آن۔ تقریباً 2 گھنٹہ تیار۔ ٹھیک ہے۔ او داسا مچے نن بلوچی براہوئی ہڑتوماک ننا زبان ءُ براہوئی ٹی مچے ہیت کینہ، جی۔ تاکہ کس بلوچی ءِ گپ متو تو براہوئی ٹی ہیت کیتہ۔ اچھا، 4 بجہ غا یلہ مریک دا؟ جی، 4 بجہ غا یلہ مریک۔ شام نا اخہ بجہ اسکان؟ شام نا 9 بجہ اسکا چائے، سموسہ، چپس نیر ملیک۔ باقی اگر نی آرڈر ٹھیک ہے سر۔ 24 گھنٹہ نیر۔ ٹھیک ہے، 24 گھنٹہ۔ جی۔ اچھا، رہائش نا تو افک مسئلہ؟ رہائش نا مسئلہ۔ رہائش صرف یعنی ارغ کننگ کیک، اخس اسکا ملوک ءِ شام نا؟ شام نا 9 بجہ اسکا۔ 9 بجہ اسکا ملوک ءِ۔ 10 بجہ اسکا نو، تاکہ بندغ تینا ارغ مرغ ءِ کنیر اور واپس کار۔ اچھا، فیملی نا تے نن تون ہم سہولت ارے، دنکہ نم داسہ تولوک اسرے ہرا جلسی ٹی دا پارہ شنکی، اوڑے ہم نن فیملی نا سہولت تخانن، کس اس بریکک، اوڑے نن تولفنہ تہ۔ تولفنہ تہ، فیملی نا سہولت ہم ارے۔ بھاز جوان، تو دا ویلاگ نا ذریعہ ٹی اینو نا ویلاگ کہ ارے دا، دادے نن ارا ویلاگ مالو جوڑ کریٹک، دادے اسٹارٹ ٹی لکھیوہ۔ اور دا ننا علاقہ نوشکی بھاز پرامن ءُ جاگہ سے، بھاز جوان مسک۔ اور نا منتوار، نا میسج کرینو، انشاءاللہ 10 بجہ اسکان، 11 بجہ اسکان دا ویلاگ کرے سر مریک پورا نوشکی نا عوام ءِ۔ دا کنا چینل ءِ، نم سبسکرائب ہم کریرے تہ، کامریڈ حمید بلوچ۔ منتوار۔ نما بھاز بھاز منتوار۔ جی نما سر۔ منتوار، شکریہ ادا کین کہ نم داڑے تینا وزٹ کریرے، جی ننا انٹرویو تسرے، ننا میسج عوام تسرے۔ باقی نن عوام آن خواست کین کہ بھائی کامریڈ حمید صاحب نا چینل ءِ کبو، thank you, بھاز بھاز منتوار۔ خصوصاً کمنٹس ہم کر سکتے۔ منتوار، منتوار۔